让你那地锅没拍的贫穷，你说的那让你那地锅没拍的贫穷，我没看这个六十几岁的看工厂那个穷。你说的那让你那地锅没拍的贫穷，我没看这个六十几岁的看工厂那个穷。قومی شغل قبلش کنی که قوم نمبیون فون قومی شغل قبلش کنی که قوم نمبیون فون یه ورسل اون نره نفق کن که بسوار کن قومی شغل قبلش کنی که قوم نمبیون فون یه روز سال اوهاده نفق کن کن سوا کن قومی رزقی کن کنی سبسیدی چالنس قومی رزقی کن کنی سبسیدی چالنس نالا چیلے کن سے کھولا یادگاری کتے کن نالا چیلے کن سے کھولا یادگاری کتے کن لیدر چو سے قومی توتو زم پھون سی سے یودنا لیدر چو سے قومی توتو زم پھون سی سے یودنا کس کی ککل قومی دونو چانی سے چھوائی جون لیدر چو سے قومی توتو زم پھون سی سے یودنا कश्ती का काले कोमी दुनो छावी से छाछो छाव कोमी खजानी न पहले सोला वजीरी छाव कोमी खजानी न पहले सोला वजीरी यो मेन न जले कोमी बजट को दिवस्ता छो چھو قومی خزانی نے پینے سوالا وزیری یو میں نے گرے قومی بجٹ پر دیوستا چھو دنکھل سم ابا قوم پر دنبین خدے شور پا دنکھل سم ابا قوم پر دنبین خدے شور پا درنا میں نے یادگاری کا تھا دکھ سے نشا چھو دنکھل سم ابا قوم پر دنبین خدے شور پا درنا میرے یادگاری کا فاردوک سے نشا چھوں قومی شرائیت قومی مسائل پہ بے حل پہ قومی شرائیت قومی مسائل پہ بے حل پہ دکھے رہا اللہ فروسو نمکوس نا انا با چھوں قومی شرائیت قومی مسائل پہ بے حل پہ قومی شدائیت قومی مسائل پو بے حل پو دکھر اللہ پیرو سولہ مکوسنا آگوا چھو بہت شکریہ ماشاءاللہ